كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. بسم الله الرحمن الرحیم. مرنیا انسان مؤمن چطونیه؟ ده حدیث دا پیغمبر علیه الصلاة والسلام دبی کو انسان مؤمن دکوه سکراتان ملائکت نجا عزمین دا دکوین سرچاوی وان خوشکن چلنگن گورن بینی روینه بخار کفن آنینه بیری کفنان آنینه و رودنن نزیکی وی کسیت سکراتان دا. دورا ملک الموت لبر سری وی رودنه و پیرا دبیجه ای نفسی خوش شیرن جوی جانی درکوه هر جم رضای رب خواه. او رحا در دکوه جوی جانی بینی کن نقطک آف جکیلکی قدحه درجه قولای. ملک الموت وی رحی دگره او ملائکتانا هجره وی رحی جوای دستینن و دکن اوی کفنی جنت لی و بین دکن بوی بینی کفنی ایکوش جنت بخرو او رحا بینی بینک مسکه پر خوش در دکوه. هیجا وی رحی دبن و در دکوه عزمانان. هر کو هنک ملائکت دبینن او ملائکتا جوان پرس دکه دبی با چه روحی شیرینه بینی خوش جیته دبیجن وایا رحی فلان کره فلین چه ناوی وی مری خوشه بوی ناوی باندکن. حتی کو ایدی دارن دگن عزمان دنه عزمان اول یعنی. کو دگن عزمان یکمین دخوازن کو عزمان جوان را به سبب کو در باس بن جوان را عزمان و دبه هیجاره در باس بن جه عزمانکی دارن عزمانکی. و هر کو که دگن عزمانکی دخوازن وکن با سوالات تکرار دبه با جوابات تکرار دبه. حتی کو او رحا داره جم رح مؤمنان ایجا لوی داره روح مؤمنان پر کیف خوش دبن به رحی نی. رادبن جی پرس دکن دبین فلین چه کریه؟ هنک و بهنک رادبین چشکی بردن بر راحتی خواب ببینه. هین رحی خوا درکتیه هین جکرب و بلاک خلاص بی یعنی جدنه. رادبی او بارد بیجه چرا ما فلان ناتی جمع یعنی بری وی مربو. فهم دکه دیمگی او یا ناج مؤمنان بو که رحی خوا در نکت عزمانا دیمگی او یا دبیجن چو جمع امه الهاویه فهو چرا یعنی حزین دبی لسر. راستی لو داره ارواح پر سوالان دکن. حتانی دبیجن فلانه چه که عجب زوجی نه زوجی حتانی وا سوالان وجد کن جهفده. دیمگی انسان شتو دمره روح هفته دبینن و جهفده پرس دکن سوالان دکن حال هفته پرسن. عالمکی مزن هبو نوی خواه الشعبی کری مر روک البر وی قال کر کرن بینی که دلی خواه ایشیا گو هندک ما هفته ببینن. گو الشعبی که انسان که دمره و دکوه تربه جدا خدی ویتین جی پرس دکن او کسی هانی که مان ساغ چه کرن چه نکرن شتونی نه نشتونی نه فلان چه کر فلان چه نکر. دورا تمام دکن بویر روحی حتانی دیگه عزمان توری تالی. لوی داره خود تعالی دبیجه یازی بکن روح عبد من ده علیین دا و دبی وگری نعرده دبی بره من گوتیه من انسان جعرده خلقاندی و از العرده وگرینمه و از جار کدن وانا جعرده درخینمه سبب که حساب به وان را قیامت. و ده حدیث دا وقتی که ملت یکی دکنه تربه و دورا لبروی دبینن دورا و دیگرن هر کسک داره ایشی کاری خواه دوست باو ده زاری او تنه ده تربیه ده دمینه هیجاره دبیزه دنگی سولیوان وقتی که او دارنه دوروی دارنه کیجی را دمینه عملی وی لوی داره پی را دمینه نمی وی لهنده سری وی دمینه روژیا وی لحالی وی راست دمینه زکاتی وی لحالی وی چپ دمینه او خیر و صلة الرحم رندی کو کری جو خودی خورا جو مری خورا عافی کو کری چه اخلاقی رندی کری او یا تالی نگی وی دبینن. هیجار اوانا دبن دوستی وی احبابی وی. کد که تشتک وری وی جهالی سری وی دا او نمیا وی نیلینه. کد که تشتک وری جهالی راستی وی روژیا وی نیلینه تشتک بی. کد که تشتک پیگه جهالی چپه اشتا زکاتی وی ورگا جهالی نگی وی او عمل خیری کوی کری نیلینن. اوانا دمینن دوستی وی. بالی خواه پیده نه پرشتر دمینه نه دوست دمینن نه احباب دمینن کسکشتر نامینی خنج عملی تا. اجاره رحیوی جعزمانا و دیگره دکوه جانی وی. اجاره بو دورا منکر و نکیر هم بکرمانجی دبیجن رشوهشن. İşte wesfê Munker û Nekîr di hedîsê de dibêje di meleyket in reş û hêşin in. Yanî merî pir ji wan ditirsê. Reş û hêşin. Munker û Nekîr wayî rûnişkandin dikin. Jê pirs dikin, dibêjin, Min Rabbuk, Rabbê te kî ye? Dibêje, Rabbî Allah, Rabbê min Allah Celle Celaluhu. Dibêjin, Ma dînuk, dînê te lê çi ye? Dibêje, Dînî el Îslam. Ya Rabbî me sebit bike wê rê ya Rabbî. Dibêjin, Ew mêrkî hanê ku di nêva de be'es bû, ew çi bû? Dibêje, Huwe Resûlullah sallallahu aleyhi we sellem. Ya Rebî me şaş neke ya Reb. Jê pirs dikin dibên lê emelê te çi bû? Dibêje min Quran xwend û min bawerî pê anî û min pê îman kir û li pê meşiyam. Îca dengek tê ji ezmanan dibêje sedeqa ebdî yanî rast got ebdê min. Îca tiştekî ji cenetê jê re li erdê rêxînin, ji cilê cenetê lêkin û jê re qapiyekî vekin ji cenetê. Dibêje hîcarê di wî qapî re ew bîn û bayê xweş ji cennetê tê û qebrê wî fere dibe bi qasî ku çavê wî dibînê. Ya Rebî me sebit bike, Ya Rebî me ji rizayê xwe mehrûm neke ya Rebî. Dûra jê re qapiyek vedibe ji cennetê lê dinêre pê re dibêjin binêre tu dibînî paştevaya cî te di cennetê li hêviya tê. Hîcarê kîfê xwe xweş dibe, mesrûr dibe. Dûra qapiyekî din vedibe ji cehennimê. Hêcarê dinêrê ezabê cehennimê ew ar ew çi belayê cehennimê de heye dinêrê dibînê hêcarê pê re dibêje minê re vaya cî te bû di cehennimê de eger ku te gune bikirana lakin Xwedê Teala tu jê xelas kirî te gule Xwedê kir tu jê xelas bûyî. Îşte dûra qebrê wî fere dibe dibe bi qasa 70 hirinî û tê de çiravê dikeve munewwer dibe tirbê wî û dûra rihê wî dibe bînî teyrekî li ser darê cenetê da rêw tê. Û têyekê mêrkekî serçavê xwe xweşik, çeleng, cilê xwe xweşik in, bînê xwe xweş, tê cem wî rihî û pê re dibêje mizgîna min li te, mizgîna xêrê, mizgîna rindî, mizgîna sozê rind. Pê re dibêje lê tu kî ye ey xwedî serçavê xweşik, ew serçavê hane ku jê xêr û xweşî dibare. Dibêje ez emelê tê salih im. Îcarê dua dike kîf xwe xweş dibe dibê Rabbî eqîmis-saa Ya Rabbî ecele bike bira qiyamet rabe. Dibêje ez vegerim herim bi xwedî xwe re bibêjim exbarê min e çiqasê xweş in ez ji wan re bibêjim. Ê jê re tê gotin rakeve. Hema rakeve bînî bûkeke razî kêfxweş rakeve. Heta ku êdî Xwedê Teala izin bide û qiyamet rabe. Xelk re bêje hesêb re. Ya Rabbî me bike ji wa mu'minê ku mirniya wan bîna va mirnî ku Pêxember aleyhî selatû weselam gotiye. Welhemdulillahî Rabbîl alemîn. Xwişk û birayê misilman, vê youtubê ji xenca xwe re bişîne, sebe fayde mezin bibe û temam bibe.